تمہارے شہر کا موسم بڑا سہانا لگے، میں ایک شام چرا لوں اگر برا نہ لگے۔ He is enjoying a lot. کجا جائیں؟ پروگرام چی ہیں؟ کجا جائیں؟ اسم المكان منطقة اسمها هرم. اوه، شكرا. فعالية الربيع. زانے جاگہ سلالیں سنگتاں واب نے۔ پھر الشیں اتکگاں جبل چکا۔ جبل چکا من اشتیوں۔ پشتا شما گندگا ہے، باز وشی موسم، ندارگ۔ چاری، چاری، ہنی زہر با۔ یہ شریں زہر بی۔ پدا مرچی یک نوکیں بلوگی ءَ ما سلالہ گوں شما ساڑی ہیں۔ در اتکگیں نوکیں اسپوٹے نیمگا جنزان ہیں، راہی ہیں۔ Keep watching. سنگت میں تیار بوگا نا۔ یہ میں ٹیم لیڈر۔ مرچی بچارے میں چینا موسم، موسم طلع۔ جی سنگتا، ندارگ چی وڑا، ما فائنلی سر بوتگیں، اتکگیں وادی درباتا۔ باز خوبصورتیں جاگہے لائک سوئٹزرلینڈ۔ نی شمارا چہ تو گیشتریں سرپدی ہمارے سنگت ادریس البلوشی۔ جی۔ ایشیں ای جاگہ نام دربات، دربات۔ جی۔ 2000 اٹکتگے۔ او دربات آئیں وشتریں جاگہے۔ اوکے۔ ظفار توکا چی دربات ہیں۔ او۔ ہمشی دربات، پیشی دربات، چار بلے چارنتے۔ شکرن، شکرن۔ چما پکننتے، دل ذرا مشکور۔ او پیشی جاگہ ہم چار ہمیں جاگہ۔ اگن کسی بگا اتک نہ کن، میں ویلوگا بچاری سلام۔ ہاں، بلے درست چارے لائک فالو بکن۔ Thank you. Hello. ما منزلين يا جماعة. إنه واحد قام، واحد بس مات. چی سنگتاں تو انی چی گوا جی گپ جنتگا؟ دربات نہ آئے تو سلالہ نتکی۔ ہاں۔ وشی ودی۔ شما چی گوشگ لوٹے ہچ؟ لا تنسون لایک و اشتراک۔ مرچی مئے 15می روچ ایں دا ظفار گورنریٹا۔ باز سنگتا انجوائے کتا، ٹائٹ ما چکرتا سنگت فہدا، ما سنگت مشکور ہیں۔ مارا باز خوبصورتیں ویو پیش داشتگی، خوبصورتیں پوائنٹانی برتا، باز ما سنگت مشکور ہیں، منوار ہیں۔ Keep watching. اے جاگہ الحمدللہ وزٹ کو، باز شوقیں ویو پشتا چوش گندگائے۔ ہر نیمگا ہریالی، ہریالی، گرینری، باز زبردست زیبا۔ نی ما رویں نیکسٹ اسپوٹا۔ Keep watching. جی ناظرین، انچو شما گندگائے باز زامائیں کستیں مردم، ٹورسٹ سک باز ہیں۔ بابا گپتہ میں چھوٹو۔ جی، ما دربات سیکنڈ پوائنٹ ءَ سر بوتگیں نوکی۔ ادریس۔ نسوي صورة. كيف؟ 5 ريال؟ چچو؟ 500 بسكوت. ہر جاگہ ورگے ادریس سرگی۔ السلام علیکم، کش مر ہادی ایسی، یہ آئس کریم برانڈ کدی بیتا؟ یہ 2005 مغسیرہ بیتا، ہنی دار کے مردمان سر درو بندہ گران کنتے، شانی ریال بیتا، ریال پیسرا 2 کلدار، ہنی ریال نیم۔ ناظرین، اے جاگہ شمارا چون لگے، مارا حال دے کمنٹ۔ سنگت سواراں لانچا۔ پاسپورٹ گون مارا۔ یمن۔ انٹری پاس یمن ہے۔ جی سنگتاں، ندارگ چی وڑے، ما ہمشی سواریں لانچا، فائنلی انٹری پاس ما گپتا، ما ہمشی لانچ توکا ترگائیں، آپ بھی جول ہیں۔ مئے سنگت ہستیں ادریس ہوشناک بھی نظام۔ Keep watching. ما فی الحال ادے پوائنٹ ہلاس کتا، نی در کپگائیں ادا چی۔ تو فارغ بوتگیں، نو روگائیں، پدا در کپگائیں ادا چی۔ کلنا مال نہ۔ کلنا مال نہ۔ جی، السلام علیکم سنگتاں، ندارگ چے وڑیں؟ مرچی کستے مئے 16می روچ ایں، سہب سرا ما اتکگیں۔ سہب وائر نہ ایں، گرم ایں، بلے دا موسم انچیں کہ پورا ڈیلی سہب ایں، مطلب۔ نی مئے کستے دا بوتا سوارگ وادیں، سنگت سوارگ سرا گڑا پدا دیم پا جبلا۔ هلا انت معك، حتى انا معك. صدیق صلاح گوا مشکت حلوہ مزر طعم و لذتا۔ یک برے وتی ہیت و رونگری چانگالا بچار۔ بارگا رند نیست و زانہ دل شیرکنی لوٹی، دم آتکگیں کستیں حلوہ زیرگا۔ جيب جيب ادريس واحد ثاني. حلمان. عشان طريق لا. انچو کہ شما گندگا اے، ما اتکگیں فی الحال جبلی ءَ، باز شوقیں زیبائیں ندارگی کوریاں، ما دیم پہ برزادیں۔ بہرحال زبردست، انچو کہ شما گندگا اے، زبردستیں ٹرپ، بہرحال باز فل آف انجوائمنٹ۔ ٹرپ کی تا واٹر فال بھی بیگیں، ما نزدیک ءَ شمارا شو کنائیں۔ عین کور ایں جاگہ نام۔ فی الحال دا چی درآیگائیں۔ نی مارا سنگت دگہ پوائنٹ یا برگایاں۔ اے ڈرائیور، ڈرائیور نے کرا۔